السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ ہک نہایت ہی افسوسناک ویڈیو دے نال حاضر ہاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی کل سوشل میڈیا دے اتے اچانک خبر آئی ہے کہ حبیب خان مریڑی بوجہ ہارٹ اٹیک اس دنیا توں چلے ڳئے۔ اے ساݙے ضلع ڈی جی خان واسطے ہک ٻہوں شاکنگ نیوز آئی ہے۔ اچانک خبر ملی ہے، یقین کرو کہ میکوں وی ہک پہاڑ پور دے دوست ہن ساݙے بلال، میں تاں گھر ٻیٹھا، میکوں انہاں رنگ کر کے ݙسیا کہ حبیب خان والی خبر چلدی پئی ہے۔ میں آکھیا میکوں تاں نہیں پتہ۔ میں جیلے سوشل میڈیا تے ڳیاں، کھولا ہے، انتے انتے ݙٹھا ہے، فوراً دوستاں نال رابطہ کیتا ہے کہ یار اس خبر دی میکوں کوئی تصدیق کرو۔ مختلف دوستاں تصدیق کیتی ہے کہ واقعی یہ خبر سچ ہے کہ حبیب خان اس دنیا توں چلے ڳئے۔ اللہ پاک مرحوم دی مغفرت فرماوے، اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ یقین کرو کہ اڄ ٻہوں ہی غم دا ݙیہاڑا ہے مریڑی خاندان واسطے۔ کجھ عرصے توں مریڑی خاندان ٻہوں صدمے برداشت کریندا پئے، ٻہوں صدمے برداشت کریندا پئے۔ دوستاں کوں پتہ ہوسی کہ سب توں پہلے انہاں دے وݙے بھائی غلام فرید مریڑی فوت تھئے ہن۔ اس توں بعد جیڑھلے بسرا مریڑی، اللہ پاک اس کوں جنت دی جگہ ݙیوے، جیڑھلے شہید تھئے، تاں اے ٻہوں وݙا صدمہ ہئی مریڑی خاندان واسطے، ٻہوں وݙا صدمہ ہئی۔ اے ایسا نقصان ہئی مریڑی خاندان دا جیڑھا ناقابل تلافی نقصان ہئی۔ اے جیہاں شیر بسرے مریڑی جیہاں شیر ٻچڑے ماواں گھٹ ڄیندیاں۔ اڄ تک دنیا، یقین کرو، بسرے مریڑی کوں یاد کریندی ہے، اڄ تک۔ میݙی انہاں نال کوئی ملاقات کونہی، سوشل میڈیا دے ذریعے انہاں نال جیڑھی ڳالھ بات تھیندی ہے، سوشل میڈیا تے تھیندی ہے، باقی میݙی انہاں نال کوئی ملاقات تاں کونہی۔ لیکن ہک شیر جوان ہئی بسرا مریڑی، جیڑھا ہک اے نقصان، ٻہوں وݙا نقصان ہئی مریڑی خاندان واسطے۔ تہاکوں پتہ ہے بھئی اس دا الزام بھوکی فیملی تے الزام کے لڳا ہئی، گرفتار کیتا نے شکرے بھوکی کوں، جیندا اڄے وی دبئی دے وچ مقدمہ چلدا پئے۔ لیکن اوں دشمنی دے اثرات اتھاں پاکستان دے وچ وی ہن۔ ہݨ اے جیڑھا نقصان ہے انہاں دا، اے ناقابل تلافی ہے۔ انہاں دا جیڑھا ہئی نظام بھئی اساں اپݨے بھرا دا بدلہ گھنسوں۔ اس توں بعد تہاکوں شروع دے وچ آپ کوں پتہ ہے دوستو، جݙاں ابتدا تھئی ہئی شاکر کھکھ مرحوم دے قتل توں انہاں دی دشمنی دی ابتدا تھئی ہئی، سارے دوستاں کوں پتہ ہے۔ لیکن کہ اس ٹائم حبیب خان مریڑی حلف چا کے ݙتا ہئی کہ میں اس دے وچ بے گناہ ہاں، میں اس کوں نہیں مارا، حلف ݙتا ہے۔ لیکن ایف I R Habib Mariri دے اتے شاکر کھکھ دی درج تھئی ہئی۔ ہݨ ݙسو، شاکر کھکھ دا نقصان کوئی چھوٹا نقصان تاں نہیں، اے وی ٻہوں وݙا نقصان ہے۔ شاکر کھکھ وی ہک دلیر جوان ہئی، جیکوں اڄ وی لوگ یاد کریندن۔ اے ݙو نقصان جیڑھے تھئن، بسرے مریڑی تے شاکر کھکھ، اللہ پاک ݙوہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے ایسے نقصان ہن جیڑھے ولا صدیاں وچ پورے نہیں تھی سڳدے۔ اے ٻہوں وݙے نقصان ہن۔ ایف I R درج تھی ڳئی۔ اس توں بعد تہاکوں پتہ ہے کہ اے پیشی تے جݙاں حبیب مریڑی آندا ہوندا ہئی وت، انہاں دے اتے ہک ٻئی ایف I R آئی بھئی اے عدلیہ دے وچ کوئی قتل و غارت کرݨا چاہندن، ہینڈ گرنیڈ انہاں کول ہن تے کلاشنکوف ہن۔ او مقدمہ وی حبیب مریڑی دے اتے درج تھی ڳیا ہئی۔ پتہ ہے دوستاں کوں۔ اس توں بعد ہک پولیس مقابلہ تھیا جیندے وچ منا کتانی ملیر انہاں دا فوت تھیا ہئی۔ او ایف I R وی حبیب مریڑی دے اتے کٹی ڳئی ہئی پولیس مقابلے دی۔ اس توں بعد بھوکی خاندان دے گھراں دے اتے راکٹ لانچر نال حملہ تھیا ہئی، او ایف I R وی حبیب مریڑی تے کٹی ڳئی ہئی۔ صابر وڈانی دے اتے دوستاں کوں پتہ ہوسی حملہ تھیا ہئی، او ایف I R وی حبیب مریڑی تے کٹی ڳئی ہئی۔ شودا کہیں بلوچستان ٻیٹھا ہوندا ہئی، کہیں کتھاں قرآن مجید چا کے اپݨے حلف ݙیندا ٻیٹھا ہوندا ہئی۔ میں اڳے ہک ݙو ویڈیو بݨائی، انہاں دی صلح تھیندی تھیندی رہ ڳئی ہئی۔ بس وچ کجھ انا دے مسئلے آ ڳئے ہن، کجھ کیجھے مسئلے آ ڳئے ہن کہ انہاں دی صلح نہیں تھی سڳی۔ لیکن ڳالھ اے ہے دوستو کہ ایں دشمنی مریڑی خاندان کوں تباہ کر ݙتا ہے۔ مریڑی خاندان دی کے شے بچ ڳئی ہے؟ ہک صابر خان مریڑی بچا ٻیٹھا صرف۔ حبیب خان واسطے صدمہ ہئی بسرے مریڑی آلا، اس توں بعد منے کتانی آلا، اس توں بعد جیڑھا ہے انہاں دا جیڑھا بھانجا ہے عرفان مریڑی مرحوم، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اس آکھے میں مامے دا بدلہ گھنساں، میں مامے دا پور چیساں۔ کاشی رند اے سارے اکٹھے ہن۔ پروگرام انہاں دا ہئی بھوکی خاندان تے حملہ کرݨ دا، پہاڑ تے تلے لہہ آئے ہن۔ جیڑھلے مخبری تھئی ہے، جیڑھا نظام ہی تھئے، پولیس مقابلہ تھیا، ہک پولیس جوان وی شہید تھی ڳیا تے اوندے وچ اے چار بندے اس دنیا توں چلے ڳئے ہن۔ اے وت مریڑی خاندان واسطے عرفان مریڑی، کیونکہ بھانجا ہئی انہاں دا، او ٻہوں وݙا نقصان ہے۔ اڄ اے زخم ودھے ہن جو وت اتوں تہاکوں پتہ ہے رمضان عرف سچا جروار اے فوت تھئے۔ اے وی انہاں دا بھݨیجا ہے۔ اے وی آہدا ہئی کہ میں اپݨے مامے حبیب خان دے نال رل کے میں پور چیساں۔ سچا جروار وی لڳا ڳیا، عرفان مریڑی لڳا ڳیا، سارے چلے ڳئے۔ حبیب خان واسطے اے جیڑھے مسلسل صدمے ہن، انہاں جوان کوں بھن ݙتا ہے۔ اتنے وݙے صدمے برداشت کرݨا ہی جواناں دا کم ہے۔ ہک ݙو صدمے جوان برداشت کر ویندے، لیکن اتنے وݙے وݙے صدمے جیڑھا ہے نا، چنڳے چنڳے جواناں کوں تروڑ ݙیندے۔ ایہو جیڑھا دل ہے انسان دا، تے صدمے ایݙے ایݙے ہوندن۔ کیڑھے کیڑھے صدمے کوں بندہ برداشت کرے۔ لیکن اس دشمنی مریڑی خاندان کوں تباہ کر کے رکھ ݙتا ہے۔ کجھ نہیں بچی انہاں دے۔ ہک او صابر خان بچا ٻیٹھا ہے، ٻئے چھوٹے بچے۔ میری وسیب والاں کوں وی گزارش ہے، اس علاقے دے جیڑھے بزرگ ہن، انہاں کوں وی میری گزارش ہے کہ یار ہݨ اس دشمنی دے وچ کجھ نہیں رہ ڳئی۔ ہک خاندان مکمل تباہ تھی ڳئے۔ ٻیا خاندان جیڑھا ہے نا، اس کوں بچاؤ یار۔ اے دشمنی چ کوئی شے نہیں رکھی ڳئی۔ کے شے پئی ہے دشمنی دے وچ؟ کوئی شے نہیں پئی۔ اڄ اگر وسیب والے کٹھے تھی کے نا دشمنی ختم کراوݨ، تھی سڳدی ہے۔ اڄ 2 وڄے بخاری چوک دے اتے جنازہ ہے حبیب خان مریڑی دا۔ اللہ پاک اوندے درجات بلند فرماوے۔ اڄ بھوکی خاندان اگر جنازے دے وچ شرکت کریندا چا، صابر وڈانی، غفور جروار، سیف اللہ جروار، اگر اڄ انہاں دے غم دے وچ شریک تھیندے نے، دشمنی ختم تھی سڳدی ہے۔ کلاں دے وچ اگر انہاں دے غم دے وچ شریک تھیوے نے، دشمنی ختم تھی سڳدی ہے۔ ہک ٻئے دا ݙکھ ونڈاوݨ نال، غم ونڈاوݨ نال بندے کوں تسلی تھیندی ہے، ݙکھ کم نہیں تھی ویندے، لیکن ہک بندے کوں حوصلہ مل ویندا ہے کہ یار فلاں بندہ ہی میرے نال کھڑوتا ہے، فلاں بندہ ہی میرے نال کھڑوتا ہے۔ خوش نہیں رکھی پئی۔ بھائی جان، انہاں دشمنیاں دے وچ ہک خاندان تباہ تھی ڳئے۔ بھئی ہݨ جیڑھی نویں نسل ہے ساݙی، مہربانی کر کے اس نویں نسل کوں دشمنی توں بچاؤ۔ ایندے چ دشمنی منتقل نہ کرو۔ ہک نسل ختم تھی ڳئی ہے تقریباً، کجھ بچ ڳئی ہے۔ ہݨ ٻئے چھوٹے ٻچے ہن، انہاں کوں کیڑھا پیغام ویندا پئے؟ کل کوں او اسلحہ نہ چیسن، لیکن ساݙے اتنے بزرگ، ساݙے اتنے جوان اس دنیا توں چلے ڳئے۔ کیا انہاں دے وچ غم و غصہ نہ ہوسی؟ ساݙا حق نہیں بݨدا وسیب والاں دا کہ اساں انہاں دا غم و غصہ کوں ذرا کم کروں، اساں انہاں کوں سمجھاؤں؟ علاقے والے، وسیب والے، اتھوں دے سیاستدان، اتھوں دے بزرگ، سارے مہربانی کرو یار، ایں دشمنی کوں اتھے ہݨ ختم کرو، کوئی شے نہیں رہ ڳئی۔ نقصان ݙوہاں خانداناں دا تھیے، اساں اے نہ آہدے، ݙوہاں خانداناں دا تھیے، لیکن مریڑی خاندان دا نقصان ٻہوں زیادہ تھیے۔ ہݨ کجھ رہ ڳئی ہے؟ کجھ بچی ہے دوستو؟ اس دنیا تے اس ٹائم جتنے ارب انسان ہن، 100 سال توں بعد اے سارے زمین دے اندر ہوسن۔ ٻئی نسل آ ویسی، انہاں کوں پتہ ہی نہ ہوسی ساݙا بھئی ایں دنیا تے کوئی اے بندے وی ہن۔ چار ݙیہاڑاں دی مختصر زندگی ہے، اس کوں اچھے انداز نال گزارو، لوگ اچھے الفاظ نال یاد کریں۔ اڄ وی لوگ بسرے مریڑی کوں تے شاکے کھک کوں یاد کریندن۔ اڄ وی لوگاں کوں انہاں ݙوہاں شیر جواناں دی موت دا بڑا ارمان ہے، بڑا افسوس ہے، اور پتہ نہیں کتنا عرصہ رہسی۔ اے جنہاں دے رشتہ دار ہن، انہاں کوں تاں افسوس ٻہوں زیادہ ہے، لیکن وسیب کوں وی انہاں شیر جواناں دا افسوس ٻہوں زیادہ ہے۔ اے جیہے شیر جوان صدیاں چ پیدا تھیندن یار، تے لیکن جیڑھلے اے دشمنیاں لڳے ویندن، بھری جوانی دے وچ لڳے ویندن، بڑا افسوس لڳدا ہے۔ جے ݙیہدے ہیں سارے بالکل نوجوان، ینگ جئیں، جنہاں اڄے زندگی دی کجھ شے نہیں ݙٹھی، بھری جوانی دے وچ اڳلے جہان لڳے ڳئے، قبراں دے وچ وڑ ڳئے۔ یار، انہاں ماواں کول پچھ کے ݙیکھو جنہاں دے اے شیر جوان موئے، انہاں ماواں کول صدمہ پچھ کے ݙیکھو، والدین واسطے کتنے۔ انہاں بھراواں کول پچھ کے ݙیکھو جنہاں دے بازو ترٹ ڳئے۔ او معصوم ٻچے جیڑھے یتیم تھی ڳئے، انہاں کول صدمہ پچھ کے ݙیکھو۔ ساݙیاں او بھیݨیں جیڑھیاں جوانی دے وچ بیوہ تھی ڳئین، انہاں کول صدمہ پچھ کے ݙیکھو۔ یار، اے ٻہوں وݙے صدمے ہن۔ کے شے ہے؟ چند ݙیہاڑاں دی زندگی ہے یار، سکون نال گزارو، دشمنی اچ کوئی شے نہیں رکھی ڳئی۔ اسلحہ کسے مسئلے دا حل نہیں۔ یقین کرو، جئیں وی اسلحہ چا کے سوشل میڈیا دے اتے اے پنگے پوزے ݙتن، ایویں سمجھو اوں خودکشی کر گھدی ہے۔ بس، اے کلاشنکوف مشین ایسی ہے، یا اے اڳلے دا سر گھن ویسی یا بندے دا اپݨا سر گھن ویسی۔ کہیں نہ کہیں دا سر ایں لازمی نیوݨا ہے۔ بہتر نہیں کہ اس گندی شے کوں بندہ چھوڑ ݙیوے؟ کے شے پئی ہے یار، اے دشمنیاں دے وچ؟ مہربانی کرو، اے دشمنی چھوڑ ݙیو۔ آخر تے میرا پیغام ہے صابر وڈانی کوں، سیف اللہ بھوکی کوں، غفار خان بھوکی کوں، غفور خان بھوکی کوں کہ یار مہربانی کرو، اے دشمنی ہݨ ختم کر لیو۔ تساں آپ اعلان کر لیو۔ جنازے چ نوے ویندے نہ ونڄو، لیکن اعلان کر لیو کہ ساݙی اڄ توں بعد بھوکی خاندان دے نال دشمنی ختم ہے، ساݙی کوئی دشمنی کونی۔ تساں ݙیکھو بھئی علاقے والے تہاݙے نال کھڑسن۔ مہربانی کر کے ہݨ ایں دشمنی ختم کرݨ دا اعلان کر لیو۔ کجھ شے نہیں رکھی ڳئی یار، بڑے نقصان تھی ڳئے ݙوہاں خانداناں دے۔ اے ایسی دشمنی جیندے وچ پورا وسیب متاثر تھیندا پئے، صرف اے ݙو خاندان متاثر نہیں تھیندے پئے، اے سارا وسیب متاثر ہے۔ سارے انہاں دے یار دوست رشتہ دار، اے دشمنی کتنے خانداناں کوں پریشانی چ مبتلا کیتا ہوئے۔ یار مزید شیر جوان نہ مراؤ، کش بچ ڳئی، اڳے کتنے نقصان تھی ڳئے۔ ہݨ مہربانی کرو، اے دشمنی کوں تئیں ختم کرو۔ ہک دوست ہݨے ݙسیندے پئن کہ حبیب خان دا کل اس آکھیا میݙا دل بڑا مونجھا ہے، میکوں تصویر ݙکھاؤ بصرہ مریڑی دی۔ تصویر ݙٹھی سے، بھرا کوں یاد کیتا سے، اللہ کوں دم ݙتا سے۔ او بھرا کوں بھل نہیں سڳدا۔ ٻہوں وݙا صدمہ ہئی اوندے واسطے۔ بصرے مریڑی دا نقصان ٻہوں وݙا نقصان ہئی۔ حقیقت ہے جیڑھا مریڑی خاندان کول کݙاں وی اس دی جگہ تے ٻیا کوئی نہیں گھن سڳدا۔ نہ شاکر کھکھ جیہاں جوان اس دنیا تے آوݨا ہے تے نہ بصرے مریڑی جیہاں آوݨا ہے، پکی ڳالھ ہے۔ ݙوہیں شیر جوان لڳے ڳئے، ݙوہاں خانداناں دا نقصان تھیا پئے۔ مہربانی کرو، مزید نقصان توں بچاؤ یار، وسیب آلیو، انہاں خانداناں کوں بچاؤ۔ ہک خاندان اجڑ ڳئے، ٻئے کوں نہ اجڑݨ ݙیو۔ انہاں ٻچاں دے ہتھے کلاشنکوف دی بجائے انہاں کوں قلم دی طاقت انہاں دے ہتھے ݙیو۔ دشمنی اچ کوئی شے نہیں رکھی ڳئی دوستو۔ اڄ انجام ݙیکھ نہیں وے کیتا دشمنیاں دا۔ ہک بندے دا رولا ہے، تہاکوں آپ کوں پتہ ہے، جیندے پچھوں ابتدا تھئی ہے۔ اے تاں 24 گھنٹے کٹھے رہوݨ والے ہن، کٹھے اٹھیچݨ والے، کٹھے ٻاہوݨ والے، کٹھے روٹیاں کھاوݨ والے، کٹھے شادی غمی اچ ونڄݨ والے۔ لیکن جیڑھلے غلط فہمی تھئی ہے، خاندان تباہ تھی ڳئے۔ اے انا کوں سائیڈ تے رکھ ݙیو، ختم کر ݙیو یار، اے دشمنیاں۔ کوئی شے نہیں رکھی ڳئی انہاں دشمنیاں دے وچ۔ مہربانی کرو، ختم کرو۔ اللہ پاک حبیب خان مریڑی دے درجات بلند فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ جتنے مریڑی خاندان دے ٹر ڳئے، اللہ پاک ساراں دی مغفرت فرماوے۔ اساں تاں صرف دعا ہی کر سڳدے ہیں دوستو۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے اے عظیم صدمہ برداشت کرݨ دی اللہ پاک انہاں کوں توفیق عطا فرماوے۔ کوئی نویں اپڈیٹ ہوئی تاں دوستاں دے نال میں حاضر تھیساں، شیئر کریساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔